بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. اللهم لا تؤاخذني فيه بالعثرات وأقلني فيه من الخطايا والحفوات، ولا تجعلني فيه غرضا للبلايا والآفات، بعزتك يا عز المسلمين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. ماه مبارک رمضانی چوشبیه دعا پو خدایا پروردگارا لا تؤاخذني فيه بالعثرات، نا گناهگار لی سخن اشیپا نی گناه کنی سبب که یرسح مزاد پوز ماه مبارک رمضان الزیان و نال مؤاخذه ما بوز لی سخن اشیپا ماه مبارک رمضان الزیان و گناه کنی سبب که مؤاخذه ما بوز زربانه چیز رین انسانی گناه کنی سبب که خدا لعبادت نه بندگی باید پیک حاصل چچمنده ها گناه اثری که درین سقف گناه بس رمضان داخل شانه بنا خدا ل ذکر زربی قرآن زربی دعا باید پی بندگی باید پی حتی خضوع و خشوع نیم بو فعل کاد نیز کنان باید پی کوپید مت با فق بزنا کوپاد چوگا فقا نو سینگ بو بازار لا سینگ بو فلانی کا سینگ بو پنی کا سینگ بو آود لاس پیکا سینگ بو فلانا اود کلو سده ها اود کوپا پیدا مشاینده لذا دو گناه سبب کینیا خدایا دو گناه سبب خدا مؤاخذه بانا دو بچین خلاصه کوپا پیدا منش چمن لذا من ارز التجا به خدایا مچ دینی سقف گناه بین دوکسه ماه مبارک رمضان داخل سنت خدایا مچ دو گناه کنی کا یرز مؤاخذه ما بدلا ملن ما چان ندرا ما با نچان یلا بندگی باید پی کوپیک ذکر زر باید پی دعا زر باید پی رای گناه کنی که گیوت باید پی کوپیک مؤاخذه که دوباره خدا از بدلا که دوتانا توبه به نصیب شچمن خدایا توبه به کوپیک شازده بود لسوکلاشی بذرین و اقلنی فیه من الخطایا والحفوات خدایا نی خطا کن نه گناه کن لما مبارک رمضان الزم بخشیز بوز سنن لا توبه به گیوت به کوپیک شازده بوز بس نغاس نینشوب شفیم به انین المذنبین احب الی تسبیح المسبحین ذریعت گناه بس نه گناه پیک خو گیوت خدای سامزاد پیک گیوت لوکسی فیم به هیس پو تسبیح تن کن کن بسک بالاتر این ضرورت خلاصه منتا انسان جد لکشا انسان خدای سحمزاد پی بارگاه هنو یون سے خدای سحمزاد پر نسبت لگد لکسون سے توبه بسه خدای سحمزاد پی دعا باید پی خقبا پر شازده شاید پر دیو مهمین خلاصه لذا خدایا دل زیان نی گناه کن خطا کن بخشیز بود ولا تجعلنی فیه غرضا للبلایا والآفات خدایا ماه مبارکی رمضان الزیان و یرس سحمزاد نایا آفات نا گرفتاری نا امتحان نا دیونی غرض دچین پین لخلاصه دا پینی که اومده بلا نا گرفتاری نا مشکلاتی پین قرار متون بالاخره دنیاتی مشکلی اومنا عبادت تیشیتن انسان لا لقلن چشچنده رنگ ارگو مریض نویاس 9000 مویونس 2000 مویونس 7000 مویونس یون معنی من توجه پر که 20000 میکاس 9000 میکاس 3000 میکا 2000 میکا سونسه خدای رو توجه چچمن لذا جسم په سالم دک پرگوشنده روح په سالم لسپمینا لذا دیزر مو په خلاصه غتا عادی انسان له البته عادی انسان لیندو غتا عادی انسان لذا گرفتاری ومنا 3000 موچاس پوس 2000 موچاس پوس 5000 موچاس پوس 2000 موچاس پوس بالا چیگن دیوز معنی اشاتین خدا ل بندگی نه اطاعت باید پی دیو تو گرفتاری چیگا ماه مبارک رمضان الزنگی کما تون لسوخن اشیپا لذا حالت پیدا چچ گذر دعا بو ضرورت خلاصه خصوص شب قدری جگه نیت مایون چوک سستی ما چوک ها تنگنا ما چوک نه یانو انن میتان چنا انن فشوتان چنا انن اما تانچنا نه حالات پو کتو مواز یعنی دیسپلینی که کتو مالوس پا شب قدری جگه ماه مبارک رمضان الزیانو کتو چیشا نجو گرفتاری کتی اون دعا چی بید ها چیک چی اک هر ستین چی گرفتاری مالوس ده لذا دیون گاما گرفتاری خلاصه
و گناه خلاصا گناه که تو بازستان گناه گرفتاری اینده گناه که تو بنا شب قدر جگه عمل پچی بید خدا یعنی گناه کل مغفرت بزر بید خوقپا کنم پیدا چمین دون گام بلا داشتین عربی که گرفتاری دی بلا نگرفتاری کن یا جست احمزات پوز مایون چو خدا یا دیل زن ولا تجعلنی فيه غرضا للبلايا والآفات بعزتك يا عز المسلمين خدا یا ایری عزت لنزگخ سیری که نزلت لی مسلمان گامی عزت نگهنی اشی پا یران ایننگا سوچی که یران عزیزین گا سوچی که عزت که تنگنا یری ذات پد عزت نگچین لی سوکن اشی پا دی گرفتاری نیشتنگا سرون سجاق سے ماه مبارک رمضان الزیانوک احسنی وچی که پیک شازده بود یری ذات پل راز و نیاز باید پی دعا باید پی قرآن زر باید پی ها یعنی پیک شازده بود خدایا نایی الپسفه نورلا انفشون نورلا که کفون نورلا رفتار کردار خوب باید پی پیک شازده بود لی سکن اشیفه و صلی الله علی محمد و آله الطاهرین